اصلا روز خنده بعضی یکم اپریل میگن، من نمیدونم که سبب پیدایشش چی است، ولی این اکنون قبول شده است. همین خیلی مثل در گبر بلغار یا در دیگر جاها و غیره ها در ما هم بود. این تخمین من است، شاید که یگم کس یگم دروغی گفته است، دروغی که او خودش از هلاکت رهانیده است، از یک حالتی ناهنجار برآمده است و بعد خوب خندیده است که مثال من یک دروغ گفتم و خودم رهانیدم یا که دیگران از هلاکت نجات دادم. و برای که دروغ گفتن اصلا گناه عظیم است، لیکن باز یک روایت دیگر هم هست که اگر کسی را از مرگ نجات میدی اگر دروغ گویی هیچ جایی وای نیست، یعنی که گناه حساب نمی شود. شاید که همین چیز سبب شده باشد و بعد گفتن که بیاید همین روزی دروغ بگیم برای خندیدنمون، برای یک راحت شدنمون که خداوند شاید که همه ما را همین گناهامون را ببخشد و همین خیلی مردم قبول کرده است. در طبیعت ما نباشد، این چیزی مال ما نیست، برای ما اونقدر چی نیست، ولی از بس که جامعه جهانی همین قبول کرده است، شاید که ما هم همین قبول کرده باشیم. همچون روزی خنده، روزی شادی، روزی فرح. درست است، هر چیز شما میگین درست است، اما استاد خود شما در همین روز، در همین سالهایی که گذشتن عموما یگان نفر یگان دروغ گفتن یا شما را یگان نفر یگان دروغی جالب گفتن که باور کرده باشید؟ من خیلی از بس که ما آگاه هستیم از این چیز و میدونیم که هنوز از دوره‌های دانشجویی ما با به واسطه که کسب و کار ما همین چیز بود. من بسیار هم کسبام و رفیقام وای کردم با همین چی میگن، یعنی که گول زدیم، خیلی گفتن اگر ممکن باشد. بنابراین یک خانمی بسیار زیبایی هست، یک در خانه در کاخ جامی مأمور شده کار میکرد. بعد ویم از یادش برآورده است که روز 1 اپریل است. بعد من گفتم که تلفنی وای کردم، گفتم здравствуйте, وای گفت здравствуйте. من گفتم я из посольства Российской Федерации, Федор Михайлович Кимки, гуфтам. بعد ویم گفت که да, я вас слушаю. Мы вот мы хотим провести вас совещание, большое совещание. Вместимость вашего зала сколько? Около 700 человек. Очень кстати. Вот, я не знаю, у нас небольшая сумма, около 10 тысяч долларов. Не знаю, хватит или не хватит, мы хотим провести время. Ой, конечно, хватит. بسیار وای شد، خورسان شد. من آواز خیلی دیگه خیلی گپ زدم. من گفتم тогда ждите, я через 10-15 минут буду у вас. У меня будет черная машина с российским флагом, флагштоки. Вы сразу меня найдете. بیچاره همین برآمده ایستاده است، نیم ساعت می ایستاد، 1 ساعت می ایستاد، 2 ساعت می ایستاد. $10,000 پول خیلی کلان است آخره. بعد من باز تلفن کردم که вы там еще ждете меня? Да. بعد من گفتم که من عبیدالله رجب دوست شما، استاد آخه من اینقدر کارم چیکار کردید؟ من گفتم نه خود شما از آوازی من مثلا من نکرده باشین، نشناخته باشین. درست است استاد، اما هر نفری که شما را میبینه یک تبسم در لبش پیدا میشه، میخنده. ما هم وارد شدیم، شما را در صحنه همین بینو دیدیم، یک خنده فرامون گرفتی. چی از یگان سحر است یا یگان در اصل شما اونقدر آدمی غیریابی در سیمتون نمینامید؟ بله، این من باید از شما پرسم که چی است که من یگان اصلا من خودم شوخی کردنم خودم نقص نمیبینم، هر کاری که میکنم جدی. انا چی است که مردم میخندند نمیدونم. اینا باید شما معلوم کنیم. یک زنک بود، پنتلیونا، زنک خوب بود، روس بود. در تئاتر ما را لباس میپوشاند. این لحظه عجیب است، برای من بسیار عجیب است، چیزی عادی است. بعد همین فاطمه اپا غلام‌آوی میشناسید، شما اکتریسه. ما در اسپکتاکل جان مادرکان بندیم، یعنی که لباس اصلا چرا در تئاتر لباس ها تیار میکنن و میکنن، بعد گریم میکنیم و میپوشیم، بیرون میبریم. بعد همون پنتلیونا آمد و گفت من لباس های پوشاندو، های сармашона карсоз карду, гуфт ки Убайдуллоша, я сейчас все, да, все, спасибо, я сейчас пойду гулямовой,
Ее тоже надо загримировать, еще полчаса есть. Ну, еще подойду я к вам. Махну, кому пойдет к кино? Это Фатима Гулямова. Фатима? А кто это такая? Ну как же, ну ваш партнер, вы же вдвоем играете. Она, вот партнер, она же Гулямова. У нас нет такой актрисы, нету. Ну, Фатима Гулямова, Фатима. А, Фатима? Не, Фатима. Махтум, знаете, вы давно ее знаете? Да, уже больше 10 лет, еще на телевидении я работала, потом в киностудию перешла, вот так, уже много лет знаю я ее. И все время вы ее зовете Фатима? Да. Она вас очень любит и уважает. Фатима это татарское имя, это не таджикское. По-таджикски Патима зовут ее. Ее зовут Патима. Как? Она говорит, Патима. Патима. Ой, сейчас я пойду у нее извинения попрошу. Хлоса поён мебяд, ошуна дион мефаря, бадаем дар медаль, давай ош меган, ой, Патимочка, извини, пожалуйста, сколько лет, сколько вы меня терпели. Оказывается, вас не Фатима, а Патима зовут, а я все время вас Фатима, да Фатима. Да откуда вы это взяли? Меня зовут Фатима. Не, я уже все знаю, не надо. Я все знаю. Вас зовут Патима, а я все время Фатима, да Фатима. Фатима же, оказывается, татарское имя. Да что вы говорите? Фатима – это дочь пророка Магомеда. Вы что, шутите, что ли? Нельзя с такими вещами. Случайно не убайдул Раджабов так? Да, он. Понятно, все понятно. خوب استاد هر حرکت شما بیننده رو من هر کسی که میبینن میخندونه اما خود شما با چی میخندین؟ چیزا شما میشد که من نمیدونم با چی میخندم هر چیزی که مثلا با طبیعت من زیبا باشد و طبیعی باشد و خوش باشد خیلی میخندیم منم میخندم منم میگن که آخرین بار با چی خندیدم من هر روز میخندم من میخندم آخرین روز دیشب مثال برآمدی کی بود علاءالدین عبدالله بود مثل با بسیار صحنه‌هاش من خندیدم از ته دل خندیدم ذوق کردم من همراه عائله میشیم تماشا میکردیم اون طرف نبیره و خانواده ما خودم تماشا میکردیم میخندیدم من از طرز ابراز آفریدن خاراکتر آفریدنش اما لحظه‌های خوب پیدا کردنش بسیار نازک بینانه پیدا میکنن حلاوت میبرن میخندم من خیلی خندیدم خب بهای شما من با حجم امروزی تاجیک چی است چی نمیرسه یا که موفقیتش در چی است و چی نمیرسه حجم کار هر کس نیست با حجم بسیار با جدیت باید نظر کرد اون آدمی که با حجم سر و کار دارن حجم قطعی شوخی کردن در کار نیست حجم یک چیز خیلی جدی است خیلی جدی است اگر همین جدیت در حجم نباشد او حجم شدن نمیتواند پیش از همه حجم انا پاکیت طلب میکند باید دلی پاک و صاف باید داشته باشی هدفهای من افلاس باید نداشته باشی متاسفانه حجم نگارهای ما که امروز جوانان هستند و دارن سواد و دانششان نمیرسد چون که حجم خیلی ساحه سرپهلو است حجم هست حجم تنقیدی یعنی که ساتیره این تنقیدی است آدرس دارد آدرس قدیم بیان میکنند خب هست پامفلت یعنی که پهلوهای سیاسی میکنند هست حجم صاف پاک بی غبار مثلا خیلی یومور میگیم در زبان بین المللی یومور یا که باید خب هست مسخره بازی هست بعض روسا میگن سکاماراخشینا میگن یعنی که او حجم کوچگی هست این چیزا خیلی بسیار قریب 30-40 نمودی حجم وای هست حجم نگارهای ما باید همین لحظه های باید دونند وقتی که اینا نمیدونند برآمد شدن بعد نامعلوم میشود که او این حجم بود این ساتیره بود هم تو بین خودمون میگیم و میخندیم ها میگیم خندیدن حتی نه این نمیشد حجم بسیار جدی باید رفتار کنیم همون حجم من مثلا شخص من قبول دارم که
او سالها ماند، در خاطر ماند، در یادها ماند و او همون سخنانی که در حج گفته میشد. بعضیا شما گفته رسا که کریلاتا رپلیکا میگن یا که کریلاتا سلوا میگن، یعنی که سخنی بالدار میگن که وقتها میگذرد و او همچون یک سخن خیلی زیبای در یاد میماند و او را هر لحظه مردم استفاده میبرند. این چیز حج باید این خیلی باید باشد. من این جوانه تنقید کردنی نیستم. امروز که من و با بعضی رفیقهای دیگری ما که با سبب خیب بعضی چیزایی که به شما معلوم است بالای صحنه نیستیم، من شکرانه میکنم که اینا هستند، اینا باید باشند، ولی نه به آن طرزی که اینها بالای صحنه میبرایند. تشکر. سلامت باشید. روزی خندان بارد. سلامت باشید. تشکر به شما.